کەوتربوونی شەڕ و ئاڵۆزیەکان لە سووریا و وڵاتانی عەرەبیدا دەرفەتێکی زیێڕین هاتە پێشەوە بۆ کۆتایی هێنان بە سیاسەتی چاوسەنەری شۆڤێنی ڕژیمی بەعسی سووریا لە ڕۆژئاوای کوردستان. لەو پێناوەدا لە سووریا گەلی کورد تاکانەنەتەوەیەک بوون کە خاوەن هێڵێکی فکری فەلسەفی بەهێز و بەرخستن کراو بوون. ئەمەش بووە خاڵێکی بەهێز لەمەڕ دەستپێکردنی شۆڕەشێکی فکری کۆمەڵاتی. نها دەمێ ڕەوشێ ڕۆژڵاتە ناوین دەرکەت تایبەت لە تونس دەمێک ڕەوشێ دەست پێ کرد و پشتڕێدی دەرباسی مەسر بوو دەرباسی لیبیا بوو ماوەی چاغێ مەدزانی یێنی وێ دسووری دژی ئالۆزیەک دەست پێ بکە وێ تەبلهەویەکی چێ ببێ ئیدی ڕاستی ئیمکان هەبێ و مەرو کار بش بۆ وێنا خەباتێکی بکە و شۆڕشێکی دەموکراتیک لە پێش بخینە دەرفەت ئیمکانێ وێ هەرچ قەیسە هەنە تنەنێ پێویستیە وێنا چنە نەچنە مەڤەنا پڕ بەرفرە نیقاشکردن و مە ئەڤیا پڕ زەلال دانی ئۆرتێ یعنی ڕەوشا گەل ڕۆژڵاتە ناوین دەرکەت زەلال ئەڤیا دەرخست ئۆرتێ ئەساس وەک gelê Kurd salên dûr û dirêj tekuşînekî azadiyê dana meşandin, tekuşînekî demokrasiyê dana meşandin me pêşengtî ji bo vê nakiriye yanî tenê li Rojavayê Kurdistanê na giştî Kurdistanê bêjim. Ji bo wê ev pêşengtî û bi taybet an li Rojavayê Kurdistanê û li Sûrî êdî rewşekî neh wê çê dibe, di rojhilata navîn de rewşekî neh çê dibe. Em çawa dikarin vê rewşê binirxînin û bi rastî şoreşekî civakî di Rojavayê Kurdistanê de û bibe bingehek ber bi rojhilata navîn vê jî vebûnekî karibe bi diçêkirin. مرۆڤ گەرە kinek behsa kedê seroketî bike. Seroketî 20 salen di Rojava de ye. Wek civak û wek jin û wek giştî gelên ku di Rojava de jiyan dike û giştî rojhilata navîn de bî hêvîkî azadiyê, bî hêvîkî mirovayî, bî kîmlikekî azadiyê ji bo gelan. Taybet wek Rojava û em jin bigirin dest ji bo me tam bî sahayekî azadiyê yani. Sahayekî ku îradê têda ava bike. Mirov kare wê binirxîne. مثلا بجن حیشته و حیشده و حتی نودونه یعنی گلک جن سروکتی پرورده کرن هف بتایبه جبو جنا روش آوا بالکشاندنی که پر جدی بی و جبو که خاناس بی که پر جدی بی دقت پر دکشان یعنی جن سروکتی توب کرن پرورده کرن هدی اراده ناس کرن جن کار به خواب پارزه شورشا کو دست پی کری دانزی آداره لقامشلو هنوه چاقه جانا از دفکری مدگوت ما کسان روژه وره تفگره کی هف شورشه گو ام دبیجن گو گلا خلاص دکه ما خلاص بکه جبن وی ظلمتی خلاص بکه هف تفگر کسان روژه بفتله دل چال پرچی کردستان بلاده ده امش وی ظلمتی خلاص بنه چونکی İdara Kurda kabul nakın, idara siyasi kabul nakın, tevger kabul nakın, şahsiyetin serbuha kabul nakın, tübebi azvalat parizm kabul nakın, zamanı te digirin her tüşt dva devleta da peşevi geli digirtin. سەرەکەتترین ئەو هۆکارانە کە ڕێگەیان بۆ شۆڕش لە ڕۆژاوای کوردستان خۆش کرد بریتین بوون لە یەکەم سیاسەتی نژادپەرستی و شۆڤێنی ڕژیمی بەعس
دەسەڵاتداری دیسپۆتیکی ڕژیمی ئەسەد کە زیاتر لە 49 ساڵ خۆی بەسەر گەلانی سووریەدا سەپاند بوو لەژێر دروشمی ئومەتی تاکانەی عەرەبی نکۆڵی لە گەلان و ڕەنگە ئاینی و ئەتنیکیەکانی دیکەی سووریای دەکرد و بناغی سیستمێکی شۆڤنیزمی عەرەبی خۆی وەکو نەتەوەی پلە یەک و سەردەست بەسەر گەلانی سووریەدا ساڵ کردبوو. گەلی کورد یەک لەو گەلانەی سووریا بوو کە لە هەمووان زیاتر شۆڤنیزمی عەرەبی زیانی پێگەیاند بوو. دوویەم نکۆڵیکردن و بێناسنامەکردنی کوردان لە سووریا. گەلی کورد لە ڕۆژئاوای کوردستان لەلایەن ڕژیمی بەعسی سووریاوە نکۆڵی لە ناسنامەی کوردبوونیان دەکرا وەکو کەسانی پەنابەر چاویان لێ دەکرا. ئەوەش وای کردبوو کە کوردان لەباری یاساییەوە نەبنە خاوەن سامان و مڵکی خۆیان و هەموو زەوی و سامانەکانیان لەلایەن ڕژیمەوە تاپۆ دەکرا. گەلێ ڕۆژاوا دەقتێکی وسە سەر هاتبوو کردن و یعنی گشت بوو وێ ئاستێک و ئیدی بترسێ بێژێ ئەز کوردم یان ئەز هەمە ئەو قاسی دەقتێکی پڕ مەزن لەسەر ببوو ئەمە پشتی و شورش دەست پێ بوو یعنی ئەو تەقاندنا کو ناو گەلادا چی بوو ناوە گەلێ کوردێژی ئەو تەقاندنێکی و هەرسێکی هاتە ئاواکردن ji ber ku bi sala bû ji destê vê nîzamê xwar bû û rêkekî jê re hat dîtin û pêşengtiya xwe dît û hemêz kir yanî. سێیەم بە عەرەبکردنی هەرێمە کوردیەکان و کۆچپێکردنی زۆرە ملەی کوردان. ڕژیمی بەعسی سووریا تەنها بە نکۆڵیکردن و بێناسنامەکردنی کوردانەوە نەوەستا و لە پێناو سڕینەوەی تەواوی کوردان لە شوێن و واری هەزاران ساڵەی خۆیان بە زۆرە ملەی دەستی بە کۆچپێکردنی کوردان کرد و لە شوێن و واری ئەوان عەرەبی شوێنەکانی دیکەی سووریا جێگیر دەکران. دەرەنجامی ئەم سیاسەتەی ڕژیمی ئەسەد کەمەربەندێکی عەرەبی دروستکرا لەسەر بە پیترین هەرێمە کشت و کاڵی و ناوچەکانی نەوت و گازی باکووری سووریا و خاوەنە ڕاستەقینەکانیشی کە کوردان بوون بەبێ ناسنامە هێڵدرانەوە و بەرەو شارەکانی دیمەشق حەلەب و گەورە شارەکانی دیکە کۆچیان پێکرا. يعني ملاد پر دبن وقت و دبن کاور کی دو موبی و خواستن خو خلاص بکن خواستن خو بگیرن آزادیه گوتن يعني آزادیه ما بهش ورشه رو هات شورش دمی دست بگیری دمی مظاهره در دکاتن هدف ما و انتفاضنا و سرهلدانه در دکاون نه ام دبین بلا يعني شعاراتك دواتن اوتن نه رژیم هلواشه هدف ما چی ام آزاد يعني ام آزادی دخواست چوارەم بێبەشکردنی کوردان لە مافی خوێندن بە زمانی زگماکی و پەرەدان بە کولتوری کوردی. لەژێر دروشمی ئومەتی تاکانەی عەرەبی زمانی عەرەبی بەسەر سەرجەم گەلانی دیکەی سووریا سەپێنرا و بەو شێوازە هەوڵ بۆ ئاسیمیلاسیۆن و تواندنەوەی زمانی کوردی سووریان تورکمان و سەرجەم گەلانی دیکە درا. هاوتەریب لەگەڵ ئەمەشدا هەموو بوارەکانی پەرەدان بە کولتور و هونەری کوردی لە گەلی کورد زەوت کران و بە توندترین شێواز لەلایەن ڕژیمی بەعسەوە ڕێگری لێ دەکرا. بە گوهاتنە ڕژیمە دەگەرێکە پرسگریکە کورد بێ حەلکردن ئەوە ئارمانجە سەرەکە بوو دەمەکی هەدەف ئەو بوو ئەو ڕژیم بێ دەموکراتیکردن
دناوا چارەسەرکردنا پرسگریکە دموکراسی دی سووریدا هەموو پرسگریکن گەلێن دێتر و پرسگریکە گەلی کوردی وێ بێ چارەسەرکردن بمانە چارەسەرکردنا پرسگریکە کورد وەکە دەریە چارەسەرکردنا هەموو پرسگریکن سووریین دموکراتیکە ما ديت ما مذاكر هاف شوراش ور عاطفيات ور حركز دبا شوراش قرم ور حركز دبا از معارضة ور حركز دخوزات دجي بيش تستمي داكا ور حركز شعارك بشار جبر هرا شعار ما نه شعار ما قوراندنا ذهنيتنا الجباتية يكيتية ديمقراطية شعار ما هب قبول كرنا لكن أما هبدأ قبول ما كان هذا الشيء مش شعار التدني پێنجەم ڕێکەوتنی ئەدەنا لە نێوان ڕژیمی بەعس و دەوڵەتی تورک بۆ دژایەتیکردنی کوردان. بەهێزبوونی کوردان جارێکی دیکە دوژمنانی گەلی کوردی لەسەر مێزێک هێنایەوە لای یەک و لە ڕۆژی 20 مانگی نۆی ساڵی 1998 لە نێوان دەوڵەتی تورک و ڕژیمی بەعسی سووریا ڕێکەوتنێک لە شاری ئەدەنەی تورکیا لە دژی گەلی کورد واژۆ کرا. ئەم ڕێکەوتنە هاوەخت بوو لەگەڵ چوونە دەرەوەی عەبدوڵڵا ئۆجەلان لە سووریا و دەستپێکردنی پیلانگێڕی نێودەوڵەتی. مهکی کو ملدی خواهش دوی مهدا قمپله سر سروکتی دست بکر نهی جوت مه و حتی 15 شباط سروکتی را دستی ترکاتی کرن جبو ما مهکی سالین تکوشینه نه و سالین کو براستی لهمبری ذهنیتا قره ذهنیتا کو دبن نوه سروکتی دا سروکتی بگرتن کرد به کیملک بکه کرد به ماف بکه کرد به ایراده بکه وک روز ام نعلد دکن و ام وک شورشگره و شورشه وک تکوشینن و شورشه ام دکار بن ده زیادتر آستی خواهی تکوشینه بلند بکن و که ام کار بن و کمپلی پیچ بکن بالا در بخینن به تایبت دنو شورشه ده زیادتر کمپلو گران کرن ده زیادتر خواستن که جبو شورشه بفتسینن بال بکشینن سر سروکتی هم ایرشی شورشه کرن و هم جی کمپلی سر سروکتی به تایبت به دست بکرنه شورشه را لسر سروکتی تجرید گران کرن جبو که وک آگاهی جی نای گرتن جبو که وک پرسپکتیو جی سروکتی نای گرتن فتساندنه که شورشه دا بدن چه کرن اف همه نزیکاتین که دولت لهمبری وک جواکا کرد و یا جی وک جواکی مروباهی گلین بندست ایکل دو مافکی خواهی آزاد دگاره ایکل دو ملتین بندست دگاره لهمبری و کمپلو که ناونتوی هات مشاندن طبعا او کمپلو ام بجن وکو خواست گشت آرمانج بگومان و نگیج آرمانج خواه اما جبو مجی براستی جی هم جی خمگینی که پر گران جی ایش که پر گران کس ساله خواهی بستمین یعنی بیر برتی جیان کرن براستی جبو مجی پر زحمته طبعا ام شورش جیان دکن ام شورش آوا دکن لهمبری وجی ام وید زانن یعنی لهمبری سیستما کپیتالیزم اکو سری را کری اکو جوا کری اراده در و ریوبری تکزدر نکد تنی سروکتی دست آوید جواکی بندست و تایبت جواکی دا جی جنکو 5000 سال هاتی کوله کرن جنکو دنابر 4 دیوار آدمایی جنکو به کیملک مایی به ماف مایی تنه وک رکلام که یعنی وک هیکلی کتی بکارانیندن جبونا و جبو ما تایبت وک جن آسته تکوشینه آسته خا آوا کرنه آسته براستی جی ام و کمپلی فهم بکن و لهمبری و تکوشین بکن ناس بکن جی که کو براستی جی خاطی دا آوا کرنه هر کو مروف کمپلو ناس بکه فهم بکه و کسایت خا آوا کرن و لهمبری و تکوشین کرن و پیرا جیان کرن جبو ما ام د دونمی که وساده در باست بن لە پەیمانی ئەدەنەدا ڕێکەوتن کرا کە لە بەرامبەری گەشەدانی پەیوەندی ئابووری نێوان سووریا و تورکیا
ڕژیمی بەعس ئەندامان و کادێرانی پەکەکە لە ڕۆژاوای کوردستان و سووریا بگرێت و ڕادستی تورکیایان بکاتەوە. لەو پێناوەشدا ڕژیمی ئەسەد دەستی بە چەرتڕکردنەوەی دژایەتیەکانی لە هەمبەر گەلی کووردا کرد و بە سەدان ئەندام و لایەنگەرانی پەکەکەی ڕادستی تورکیا کردەوە. شەشەم کۆمەڵکوژی 12 ئاداری ساڵی 2004 لە قامشلۆ. سیاسەتی شۆڤێنی ڕژیمی بەعس لە دژی گەلی کورد لە ڕۆژاوای کوردستان لەسەر پێکهاتەی عەرەب ڕەنگی دابووەوە و لە شێوەی دژمنایەتیدا عەرەبە شۆڤینیەکانی لە دژی کوردان زیاتر هاندەدا و وەکو بۆمبێکی لێهات بوو کە لە 12 ئاداری ساڵی 2004دا تەقیەوە. ێریشێکی دژوار بە تایبەت یانیش هەردوو ئالیاە ئەمە هەری زێدەتر ژ ئالیێ ڕیا ئیسلامێن توندرە و پر زێدەتر ێریشێک هەبوو هەوڵدانی داگیرکاریە ڕۆژاوای کوردستانی هەبوو ئەڤیا هەمیژی بە دەولەتە تورک بگیرێدایت هات مەشاندن. لە ئەنجامی هێرشی ڕژیمی ئەسەد و عەرەبە شۆڤینیستەکان لە وەردەژگەی قامشلۆ و شوێنەکانی دیکە 35 هاوڵاتی کورد کۆمەڵکوژ کران. ئەم هێرشە دڕندانەیە لە هەمووان زیاتر کوردانی لە دژی ڕژیمی ئەسەد هاندا و تووڕێیانی کرد کە چیدی کۆتایی بە سیستمی شۆڤێنی عەرەبی بەعسی سووریا بهێنن. دولتا نتوی آنجی نتوه دولت کل سر کردستان قلسبی باندورا وش کست دیوار ترسه پیچگی هات شکناندن جمله کرداوا جبونا کوریل پیشاوی بگره هف پیمان گوسا چی بی لسر وی بنگهی دولتا سوری آریکاریا دولتا ترکی خواست کو کردا پروواقع بکه یعنی چاوا کردا بین لیستگی یعنی کرد و عربا بردهف و کۆمکوژیە 2004 12 ئادارێ کولقامشلۆچێبی ئەنجامێ لیستگێ گیا استخباراتê سووری و دەولەتا سووری و ئەندامên بەعس یەک و بچەکدار ئەنجامە wێدا چێبی ئەوا دەست پێ کرد. شش هۆکاری ناوبراو لەگەڵ کۆمەلگایکی ڕێخەسنکراو لە ڕۆژاوای کوردستان وەکو کەڵە پشکوێک لە کوانووی شۆڕژدا گەشایەوە و بەناغەکانی خۆی نەک لەسەر تیشک و کاریگەریەکانی بەهاری عەرەبی بەڵکو لە دژی زۆڵم و ستەم و سیاسەتی شۆڤێنی بەعسی سووریا لە گرتنەبەری هێڵی سیهەم پشتی بە هێز و ئیرادەی گەل لەژێر جیهانبێنی عەبدوڵڵا ئۆجەلان دابەست. هێڵی سیهەم نەدەکەوتە بەرەی ڕژیمی ئەسەد و نە لەبەرەی ئۆپۆزیسیۆن و دەوڵەتانی دەستێوەردا جێگەی دەگرت بەڵکو تەنها بەرژەوەندیەکانی گەل و هەنگاو بەرەو دروستکردنی یەکێتیەکی پتە و لە نێوان گەلاندا بووە ئامانجی سەرەکەی ئەم هێڵە. هەمی نیقاشێ مەدا ئەوەمە دەوڵ و ناو ئەڤ ڕیا مەشخوارە هەلبژارتی بۆ ڕیا سیەمین چما چونکو مەگو ئەم نە بە معارەدەکی ئیسلامی توندرەنە و نەژی بە ڕژیمێکی یەک پارتی وەک پارتیا بەعس 5 ساڵن ئەڤ حکوم دکە زڵمی و شتعدێ بێتر تشتێک نەکردیە ئەم ڕیا چارەسەریە دەموکراتیک تەمسیل دکن. ئەم لەسەر ئەساسی براتیا گەلان چارەسەریەکی دخوازن لە پێش بخینن. بڤی ڕەنگی خەباتێک هات مەشاندن. نهاد vê xebatê de û bi taybet gavên yekemîn yên destpêkê bi taybet tedî piştî kongra tevdemê çêbû êdî tevdem xwarîxistin kir pêrê Meclisa Gela Rojavayê Kurdistanê çêbû
ji hemî herêmên Rojavayê Kurdistanê bi hilbijartinê meclis hat hilbijartin, xebatێk hat meşandin û ji divan xebata de gelek hevalên rola xwe lîstin pêşeng bûn, karên bibin mînak, mesela yek ji we hevala jî hevalê İsa Hiso bû, hevalekî ew jî endamê me rêveberiye bû meclisa PYD bû, bi taybet hat hedefgirtin, yani seyara wî hat teqandin, taybet hat hedefgirtin çünkü rolekî xwe giring hebû, hem de serhildana 2004 de rolekî xwe giring hebû, hem de vê pêvajoya me gotî işte dest pê kir li Rojavayê Kurdistanê rolekî xwe hebû. Ji aliyê dewletê ve dihat naskirin, gelek yani hinek cara hatibû girtin. Ev ya êrişekî cidî bû me ji bo xwe xeteriyek jî tê didît û me pêwîstî dît ki em hîn zêdetir têkuşîna xwe ya siyasî û ya parastinê giringî bidinê, em civaka xwe hîn bêtir rêxistin bikin û li ser esasê rêya siyemîn ji her du aliya ve bi rehetî wê neyê qebûl kirin, wê dijminatiya wê bêkirin, wê êriş li ser bêkirin, em berxwedanekî gerek nîşan bidin. شورشا روجاوا براستی بری یعنی زمینک هبو کار هبو خبات هبو تفگرا آزادی هبو کار دهات کرن جبو هر چار پرچا بلکی باکر باشور روجهلات روجاوا لأما بلکی ندخون خیال مدبو انو گشورشک بویرنگی لروجاوا دست پی بک و درکوه بلکی مدگوت انو شورشا باکر اول وبسر کوه دور مثلا پرچه بچوک شورش جوانا دست پی بکه لی اما لگوری وقت به چه بو بهارا گلال و روجهلاتا ناوین شخوا دست پی کر و هیدی در باسی روج آواجی بو اما دوینا ده بلکی امنک هتبون او گرنگیا شار و تالان کرن و ویران کرن و کشتن و شورش و بچرانگی به و سیستم و ریوبری بلکی امنک هتبون و گرانبون هانه ده لی اما بری وینا زمینک هبو یعنی کار هاتبو کرن خبات هاتبو کرن بصدا جن تبلی خبات دبون تبلی شورش دبون جبو خودی در کتنا جن ذهنیتا ذکوری بچرنگی بگوهرتن بوی رنگی هنکی کار و خبات دهات کرن لی اما دسپیکا شورش روج آوا و بتایبت جن رولا جنه ده هندره شورش روج آوا ده بچرنگی بو اما شخوا دسپیک هنکی زحمت بو زور بو يعني قال لك دست وقال لك باش نافا شورشه دست خوكر نافا شورشه خواستم به شورشه پرچا بکن به شورشه بر آویتی بکن وی فکر و فلسفه تکرن خودی در کتنا لگلا والا درخن
لێ ئەمە ینی ژنێ بەڕاستی ئەم کارم بێژن ژنێ بتایبەت گاون هەری مەزن هەندڕێ شۆڕەشە ڕۆژئاوا دەئاوێتن داخوازیەکانی کورد پێک هاتبوون لە دامەزراندنی خۆبەڕێوەبەریکی دیموکراتیک، دەستەبەرکردنی مافەکانی کورد، سووریایکی دیموکراتیک و ڕۆژاوایکی ئازاد و کنفیدراڵی دیموکراتیک بۆ ئەمە بەستش لەمەر ئەم ئامانجە چارە نووسسازە لە نێو ئالۆزیەک کە کڵپەی پریشکەکانی سووریای گرتبووەوە کورد بە تەواوەتی خۆی ئامادە کردو بۆ ئەو شۆڕەشە نەک تەنها دەستپێکردنێک بوو، بەڵکو هاوەخت بووە قەڵخانێکی بەرگری سەرجەم ئەو هەنگاوانەی کە بنیات دەنران و وەکو سەرکەوتن دەستەبەر دەکران. ما دسیه ئادارە 2011 ڕسمی بەیانێک بووینا دەرخست مەرەوشەخوا سیاسەتاخوا دیار کرد مەگۆ li gor bernameyme li gor kongerê çêbûne biryarê hatin standin me got Sûrî de yek pirsa Kurd heye divê bê çareserkirin. Di do jî pirsa demokrasiyê di Sûrî de heye yani her du pirsgirêk hene û her du ji hevdû nequtin. Eger tu pirsgirêka Kurd çareser nekî tu nikar pirsgirêka demokrasiyê çareser bikî ji bo wê pêwîst e çareseriya demokratîk di Sûrî de ji bo pirsgirêka Kurd û ji bo pirsgirêkên di Sûrî de hene giştî çawa garbiş boyuna gav bavêje xebatekî û rêxistinekî li ser vê esasî pêwîst e PYD jî gerek li gorî vêna xwe rêxistin bike. Naviya meseleyekî giring bû ji bo wê wek ew beyana me derxist proja me pêşkêş kir me behsa destûrekî demokratîk kir me behsa jiyana hevbeş kir li çawa dikarî li pêş bikeve bi ratiya gelan kir rejîm gerek çi gava bavêje yan jî dewlet gerek çi gava bavêje evana hatin gotin lê me ev ihtimal jî danî girejîm yan dewlet gavekî ber bi guhertinê ve yan jî gavekî cidî wilo navêje heta ihtimal eksî wê êrişkar be li hember daxwazên gel bersivê wêna dijwar bin li hember vê jî çawa em ê karibin xwe biparêzin û tenê rejîm na yani çünkü ihtimalê destê welatên dîtir mesela wek dewleta Tirk gi cîran e ama aynê demê de pirsgirêka Kurd di nava wê de jî heye û yek jî bi taybet AKP ji ber ku bi fikrê xwana ji bo xwe esas digire xwan li Muslimîn esas digire ew jî projeyekî wêna heye ji bo ihtimalekî ew jî êrişkar bû ew jî bixwaze rewşa Sûrî de destêrêjiyekî bike yek mijara İsraîl heye ew jî wilo hema ji xwe re lê nenere rewşa Sûrî û wilo wekî gihayê wê jê tune îşê wê pê tune wê bi vî rengî nebe ji bo wê yanî me ihtimala ge çareserî hema wilo bi rehetî çê nebe ev mesele wê dirêj bibe ihtimalekî bizîvire şerekî bizîvire aloziyekî giran jî li ser vî bingehî jî em ê çawa karibin hem xwe biparêzin hem jî riya xwe ya çareseriyê ya taybet ya xwe ya taybet bi gelê Kurd ya taybet bi hêzên demokrasiyê me çawa karibin biparêzin tekuşînekî bidin meşandin me ev ya bêtir derxist pêş gavên giring hatin avêtin tecrübeyekî demokratîk ya xwe rêvebirînê li Rojavayê Kurdistanê pir xurt li pêş ket û li ser esasê modêla çareseriyê ya rêvebiriya xweseriya demokratîk em difikirin li ser esasê vê siyaseta demokratîk riya siyemîn bi tekuşînekî dijwar hem hemberî êrişên ji her du aliyavê li hember me hebûn çi siyasî çi eskerî li hember wan berxwedanekî mezin hat meşandin. Meclisa Şeab Xerbî Kurdistan hat damezrandin ew meclisaya bêtir a goştara derdiket ji kesên ê xwedî bawerî ji kesên ê got digot em xeta siyemînin îşê me ji muxalefetê tune îşê me ji rejîmê tune dozek me heye pirsgirêka Kurdî heye doza demokrasiyê tê heye gelek doza çandê heye dozê din hene ji ber vêna cudabûna ket hindirê kolanê li bajarê Qamişo sereke wek Amûdê wek Dêrikê
لور سمبول گومبان دکرن آزادی دموکراسی هنری چاند گلک تشتیدن جدا بونا مجی هبو لور دست به بو دهاتن دام هل بجارتن چی بون مجلس شعب غربی کردستان هل بجارتن چی کرن لور جی کردجی و یا جی پیکاتی هرمی بون دبش و سه بش دگوتن آوانا چه دکن آوانا کونک آنینه هل بجارتنا چه دکن صندوق آنینه سبه و بابه و karton eva صندوق eva پل eva جویل برباهره بشن دن دگوچه اگد گوتن آوانا نگریدای رژیم هره اویجی هرن yani وقت تفکر وقت حرکت گشتک آوانا زلامی رژیمینه یا جی دوست والبندی رژیمینه لور به هرس و به ایرادات سیاسی مجلس شعب غربی کردستان کاری بو ریوبرتیا و تفکر آگود هندره شورش روجاوای کردستان دست بیبو لور سر آستا تارال سر آستا مسئله امنی پر روش خراب بو کهرباتن بو رش بو دزی چه بو کشتن چه بو رواندن چه بو گلک خورد زارو خاطر رواندن گلک کسی ای نافدار ایگو هیویا پراجواد هات کرن هاتن رواندن پرددان خلاص بون لور سر آستا تارا خورته ما به ریوبرتیا مش شعب غربی کردستان و تفکرا ما قریبو گو خورته تدی 20 سالی 19 سالی 18 سالی قریبون ایگو دماچاک دسیده با ای چفتاک دسیده با ایگو بمبکشنک دسیده با قریبو تاریخ به پاراستان ولو دست بیبو یعنی ابو وقت بنگاه هزا پاراستنا جوهری لهم تارا باشره دامزراندن YPG گل دیر که هات دامزراندن شو چند پارتی سیاسی ایگولی حاضر بو مترسینه که بو کسی خونه دابر و چاقه والگورته بیرامه عشیره شمره هاتن حاضر بوش بکاتی عرب yani جیه کردا پارتیا پی دبو یکیتیا لیبرالا کردستان بو پارتیا چپ بو پارتیا چپ دموکرات بو yani او جوه چاقه YPG دیر که هات دامزراندن از حبس سوریه دامام یعنی از آنم که از گرتم از آنم که از تعذیب کرم حوالن بوا کمیجی بدهان بسادان هبو یعنی ای هانی که از گرتی از آنم کی بو ای حوال دین گرتی از آنم کی بو یعنی ما تشتکی او ندکر یعنی من برد گوت و چقدر حبسه دام گوت رو که یک جوانا دست مکه از آنم از چه بکن لگاه با وقتا که مدید براستی یعنی ناتا میجی من ناتا دلی من که از سیلاکی لیدم یعنی از تشتکی ببیجم لتنه بلکی دهاتا میجی من از ده پرسان ببیجم لور اف پارتیان سیاسی هدی بشی کم ند بون سر هف مترسینه کابو رژیم خورد بو روش نزلال بو اوانا هدی هر جاره پارتی کات لور مکاری بو پیشنیارا مجلس شعب غربی کردستان گو پارتیا لیبرال تبلی بو 14 ماهانها 2013 لور پشتی ماهانها دست پی بو او پیشنیارا پارتیا پیدا بو یکیتیا دموکرات گو امکاره بن ریوبری خسر آوا بکن
پێشنگتیا وێنابوو لەبەر هەv civîn çêbûn pêkhatî hatin gel hev kesê serbixwe partiyê siyasî civan partiyê siyasî yê Siryan Yekîtiya Siryan bûn Hizb Asûrî bû yê Dawud Gerzanî bû hinek din bûn pêkhatiye Ereb wek Kutla Wetenî bû wek kesê serbixwe Dr Hüseyn Ezan bû wek ji Siryan ji Dr Seherî bû Elizabeth Gewriye bû Hevala Şamîran bû evana komîte çêbû ji 19 kesan ev 19 kesana 11 Kurd 4 Ereb 4 Siryan li vir pêncî û 4 roja li ser mîsaqil eqd îctimai civîn çêbûn li navenda Yekîtiya Liberala Kurdistan a guana em jê diaxivin li vir ew civînana hêdî ber bi dawî diçû me civîna yekemîn ya te'sîsî dikaribêje li Rawabî çêkir hinek partiyê siyasî Siryan lê xwecê kişandin ji xwe em karin vê bêjin ene kesê tew nehat di rojê dawî de dikaribêj di saetê dawî de gotin em tev li vê rêveberiyê nakin. من عسكري بو هناك هوالا روجين حاضر بو حاضر بو تلفونم کرد گو خالو ورا جمع من عسكري هزات مدي عسكري خد درخستنا جورا همو سلاح لينا داناينا مجوان قلت مقول داك هبن ام انتخاب ناكن سلاح خد دينا ونها چخواد چی برخوا بدن برا اون 4 کسا بکجه 10 کسا بکجه لیون دیبینن ملت چاو کین راکری الهام برویا ام ناخوزن کشتن چه ام ناخوز خون بیرجاندن هم بسلامتی دا کم سلاح خداینن و ام انتخاب ناب یعنی بلکی و زور جیل مکر و ظلم مکر گلک جاران میناک زندان داد او دا و لیدان جیل مکری لی ام وی جاوی نانره دا کم زیر سلاح خداینن بر پشتری آن بخدر هات گو درباس هندر با از درباس بوم گفت سر سوزی خواهی اینو کس نیست که منم میگم سر سوز هم سوز ده اولا روزین اوجیل پیم کات اندر هم هر دکات اندر مگو بردا کم نجیر سلاح خود دارین هر کس دکات نجیر سلاح خود دانی و چول سر تاول گیریو ل جیوینا دسپیک گو ما هف قاس به هفر نقاش کر گرک انا کسی حاضر ببا انا کسی حاضر نبو جبر انا کسی خود دید يعني هم هنك بارتي سياسي قبول نتكرن هم جي او دبيجه بيدا ياجي كسندن خدي رول بن خدي باندور بن هندره فيرا بريده قبول نتكر سرخه يادن انا كسيجي وك اجنده بريارا وينا نش سري وينا بو بريارا وينا جين دن دهاتن جبر ويكي وك د سيستم جداجي دركات يادن جي نرینه و دیتنه وانا لهنبر اپوزیسیون چاوا کاربن او جی نفسا ذهنیتا او کسی گوش جامعه درد کتن چاوا لدیجی رژیم خودی گراوی اوانا نهاتن وی جوینا منی جباره و بریا خسر تبی گو بریارا خستنده بون گو بین یادن از کارم بینا بیجم پشتی گلک جوین هم لهولا روابی چه بود شما گفت 54 روزه لویدر که ناوندا لیبرال چه بود مکاری بو ریوبریا خسرج همه پیکاتیا چه سریان چه عرب چه کرد چه پیکاتیا دنده یک کسی تکنوقرات قریبون 21 ماه یک 2014 ریوبریا خسر به هدا مزراندر ده هندره
ve beriya xweser dema guhat demezerandin xwe gelek kêmasî derketin xwe gelek zehmetî derketin imkanat derfet nebûn yani her alî imkanat nebûn ne yê madî ne yê siyasî ew alaqet wê şeğêja şer jî hêdî ser herêmê Kurda jî xur dibû yani em tevzanin piştî şerê Serêkaniyê ew hêzê mixalefetê êgo xwedkirin artêşa azad kesên bêtir radîkal bûn bêtir girêdayî exwana bûn bêtir êgo hatibûn kedîkirin li Tirkiyeyê û li hinek dewletê xelîj wek Qeterê zan evana giştik xwedî bandor bû ser rewşa me ji xwe me anî ser rewşa ewlî goçawa milletê me tê derbas bû tevî wilo emakarî bû wek îradak siyasî em biryara xwe bidin got em xeta xwe naguherin em nabin ne şerîkê nîzam ne şerîkê mixalefetê